سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانالي بيتساب كمي تخانو كل سلام اكزامير مسكن بوغني سلاميين نسخاتكم ون ببزل لهم هو سلامكم بزح ترف كل اللي بعد مرة تسفايا انكو عدما نوشانالي بسلام مزاهم نيلو معنتي فيديو ناز خوين كعني دك عبيت وي معري واغا معزو يحزلكم ماز إذنهو كم تريبوا لهم بعد أفلام يراقينو بقدامي درجة زي سراح واقع كندين هون زل حزلكم مزيني خذ كعبي في الزعمة تختاتلو إلوين نيهان شلو بري كم تريبوا لهم نيكان شلو بري بدليتكم عينة ديزاين سراح زي تريبوا لهم بتشازي قنص اسخاتكم دسلكم ديزاين بزيكم زي أسر حليتيركمو يسرح لكم يو أنا واقو حيزلكم مزيني خوز كعبي في الزعمة تختاتلو نشانالي حدش تسخنكم سبسكرايب لبراز خنكم كعال لايك شير نقولكم نختبرتها عني بتحتنا يلاو لايك شير نتقول لي كابلبي نامسكمكم يا مالتيو دك عبيت وي معري إنا كم ذاتري واللكم واقع ناي جزا هنجمرينا إذا بمعرض تري واللكم سلسة بسلسة ناي سالونيا مالتيو إنا إذا تري واللكم بعد أفلام يراقينس بزقدر ما يدرجة أي بايزوي حافة بالكم حافة ينسوا إلى خندق إذا عايز خون حادث حزيزي سلسة بسلسة مقدفوه إذا نورمال حنت برم كان بعلس حافيت ولن بتعمي يرزين زوجني هنشتيني حنت خلاص بعلس بتعمي يرزين حافة لنا بتعمي أونجو إنها بزا أنا زل هو سفر كبابيو سلازي نزا سالون بتشا سلسة بسلسة نحتاج تروحينكم ديتو دنا نتلكم 45 شحي إلني ناي مجرى شواقة 45 شحي نان سرحي لني كاو 45 شح هذه سلسة بسلسة شعتك كاري مسألوت شعتك كاري هذه تن 45 شح نتشعتك كاري مالي سلسة بسلسة شعتك كاري مز انتيلا نكاري كنديني تلكمني 45 شح كافل نتشعتك كاري نكاري 5 شحي وتحلو مالتينا سلازي أنا قاري من نزلني قدمي حزي قدمي كلتسهم من ديخونا أرى ندعي كلتسهم من ديخونا لكم يهم بتشاكن قدمي حزي بتشافتي نافت أزوستها جزيو مالتيو تأوزو خانت يعني رفزوش تعالوا عد حق أكوابي نكاري شو عدت شحن 300 يوم نيرو مالتيو إذا كنت أنا أفتزل هو سفر بعد داون جزيو 5 شح كل شحن 300 أني سدنيا ولا استنقر عزي فلت اليوم خوارا وقاري منين يرجع بيت وينا بايزوي عراقا وادا يزبهلس كم زيزو لينا كبوتنا بوتا خيركم أفتح هذا شبششن 5 لخاشوعتي 3 نايزي بقى بدعم 5 شحن بعد سيف سلام جزي كوي ولا أنا بعد كل تعمت ناتي مع زوج هذا سرحنا ب4 شحن ومنتني يسرحيو سلازس من بقى تنقول سندع غير منين يزي فلت ودي عراقا موساخم خواري فلت انكن خاري بوتا شوعتن 3 يبقى انكن كاري 5 شحن يصرح لنا قاري مني إنها زرو ويك أنسي خون أنس ما تسفر نقبر زرو جن زي عد أونيا نايزي الراشاق نقرأكم يخليه كرفوكم يخليه معزو خاني نايخان شلو معزو مالتيو نايخان شلو معزو حزي ذات ريوال لهم عينة الديزاين سجم لاميرا يا بالنسبة الكوينو سجم لاميرا كأخاني زي ناي تحت صور زلو صور ونيو كم ون أفتحتي أمرت زنك حامل نخو رصحت جلس لزنخو أو بتعم تلقى لينا نهي تحت كم ذات ريوال لهم كبتو بوز كبتو برئيسي بتعمي روجيد بتعمو مالتي روجيدينا كبتو بحزين ناي ما يقدم حزي بقوما ببلاستيك جيرو منبرك قدم حزي ما يكزرقع خلو بحزينيو أنا إذا حزين نسرو معلومة لكو تقاميتو أي باللعن سلازي ناي ما يتبو يبحال زنهي خانشو اللي بتحت زقامتو إنا أما أخلكم أقوم بلعلي إنا تزرحو خانشو اللي رئيس ناي ما يتبو يغيرلو محاك روغود معات ناي وجي الناسي بسبعة 5 شحنا نسرحي لنقاري مني ناي خانشو اللي سبحات 3 نقول 3 نقوم 3 يا ساعة 5 شحن صار لني أنا وين قدمي خندي عامتيو قدمي كل عامتي قدمي 3 عامات وكانس أنا ساعة 5 شحية سرحيوناتينا أم خعني كبتو بيخونا سئلو نورمال برت نايوج خينس نورمال برت يجيرو لنا
95 ሽሕ ይብለና ኣሎ በቃ ነገር ይምን እንሆ ካብ ቦታ ናብ ቦታ ዋጋ ምጥያቅ እንታይ ዝኣክል ከም ዝጠቅም እያ ነው እዚ ተማሂረና ኣብ ሓደ ቦታ ሰብ ፍለጥ ወይ ትፈልጥዎ ብዘይ ግድስ ኣብ ሓደ ቦታ ገለ ይፈልጡ ገለ ጥዑይ ይሰርሕ ኢልካስ ብናይ ቀደም ስምሒስካ ኣብ ሓደ ቦታ ብክባር ዘይምግዛእ ስለዚ ካብ ቦታ ናብ ቦታ ከይድኩም ብጣዕሚ ዘይርኩም ክትጥይቁ ኣለኩም ንምንታይ 100 ቅርሺ ልዩነት ዘይትህልወና ስለዚ ኣብዚኣ ከምዚኣ ትመስል ዓዳውን ከባቢ እዩ ስልክ ቁፅሪ ወይ ከዓ ኣምፅየ ክወኩም እያ ሓቂ ምዝራ ኣነ ስልክ ቁፅሪ እውን የተቀበልኩወን ግን ማዕፁር እዩ ብጣዕሚ ቆንጆ እዩ ካብኡ ካብ ኩሉ ብላዕሊ ድማ ዋጉ ብጣዕሚ ሕሳር እዩ ካብኡ ብጣዕሚ ቅንዕና ኣለዎም ናይ በዓልትኩም ኣቑሑት ገዚእኹም መምፂኹም ተደሊኹም ኣብ ገዛኹም ይሰርሕልኩም እዮም ተደሊኹም ደግሞ ኣቑሑት ገዚእኹም መምፂኹም ኣብ ባዕሎም ይሰርሕልኩም ተደሊኹም ደግሞ ምስ ሙሉእ ንብረቶም ደግሞ ባዕልቶም ይሰርሕልኩም ብሰለስተ ዓይነት ኣማራፂ እዮም ሂቦምኒ ስለዚ እንድሕር ትደልይዎም ኮይንኩም ከይደ ከራኽበኩም ይኽእል እየ ኣብቲ ከባቢና እዩ ማለት እዩ እና ዋጋ ማዕፆ ከምዚ ይመስል ካብኡ ከዓኒ እዚ ናይ ካንሸሎ ማዕፆ 75,000 ክብለኩም ከለኹ ይፈላለ እዩ ሕዚ ብጣዕሚ ዲዛይን ዘለዎ ኣብዚ ጌጣጌጥ ዝበዝሖ ነገር ተኮይኑ ንምስራሕ ብጣዕሚ ከቢድ ስለ ዝኾነ ዋጋ ይወስኽ እዩ ስገም ላሜራ ግን ብዙሕ ናይ መጋየፂ ስለ ዘይብሉ እዩ 95,000 ለምበር ስገም ላሜራ ሕዚ ጠንካራ እዩ ብጣዕሚ ንብዙሕ ዓመታት ምንም ከይኮነ ዝቕመጥ እዩ እዚ መጋየፂ ዝግበር ደሞ እቲ ካንሸሎ ጠንካራ ኮይኑ ዘይኮነስ እዚ መጋየፂ ንኽሰርሑና እቲ መጋየፂ ክባር ስለ ዝኾነ እምበር ካሊእ ምንም ዘምፅኦ ተኣምር የብሉና ደቂ ዓበይቲ ወይ እቲ ጠንካራ ዝበሃል ግን ስገም ላሜራ እዩ 95,000 ለምኾኑ እዩ ስለዚ ናይ ዋጋ ማዕፆ ከምዚኣ ትመስል ካሊእ ከዓኒ ዋጋ መስትያት እዩ መስትያት ተመሳሳሊ እዩ ካብ 3,700 እስካብ 4,000 እዩ ዘሎ ማለት እዩ ቀፃሊ ደግሞ ዋጋ ናይ ኳርቲስ ቀለምና ዋጋ ናይ ገዛ ቀለም ናይ ውሽጢ ቀለምና ከምኡውን ናይ ደገ ቀለም ተሓፃቢ እንድሕር ኣደሊኹም ብክልተ ዓይነት ቀለም ሳልሳይ ኳርቲስ ናይ ሓደ ነገራት ብቻ ሒዘልኩም ክመፅእ እየ እስካብ ቪድዮ ፍፃመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ኣይትረስዑ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እና እዛ ካንሸሎ ካሪአኩም እዚ ብዙሕ ከምዚ መጋየፂ ዝበዝሕ ዓይነት ካንሸሎ ብክባር ዝስራሕ ካሪአኩም ፎቶ ከቕምጠልኩም ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ሓዚ ዝትርእይዎ ኣለኹም ካንሸሎታት ባይዘወይ ሰኢለኒ ሳምፕል እየ እምበር መዓት ኣሎ ካብ ዝበልፅ ባዕሉ እዚ ትርእይዎ ኣለኹም እዚ ማእከል እዚ እኒሆ መዓት መጋየፂ መዓት ስኢሉ መዓት በቃ ኣቑሑት እኒሆ ዝኣተወና ንሱ እዩ ክባር ዘብሎ እና እዚ ደግሞ ብዙሕ ጥንካሬ የብሉ መልክዕ እምበር ጥንካሬ የብሉንና ስለዚ እዚ ንእሽተን ክብር ዝበለ እስካብ 80-90 እዩ ዝስራሕ ከምዚ ዓይነት እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካብ ቪድዮ ፍፃመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ድማ ከይርሳዕ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዮ ባይ ባይ